بینندگان عزیز سلام. برنامه اخبار آزادی است با خبرهای تازه تاجیکستان و جهان. عبدالله اشرف هستم همراهتان. حالا مرور میکنیم به سرخط موضوعهای برنامه امروز پنجشنبه 30 ایول. مرگ و میر آدمان در تاجیکستان در قیاس با سال گذشته 11% بیشتر شده است. مقامات میگویند افزایش فوت از کووید 19 نیست. بوی غلیظ و افزایش حشرات پس از پاروپاشی به زمین‌های کشت زندگی ساکنان دهه میرزاچول را سخت کرده است. باور که ایدستای پشرم مهمون نون نخورده. اوقات آوردم محصولاتی درونش را پشه بسیار است. وزارت مالیه تاجیکستان اعلام کرد که از ماه سپتامبر معاش کارمندان بودجوی را 15% بالا میبرد. ساکنان میگویند این کافی نیست. از اون بعد 150 تومن میشه. اون خودش 300 شد. خلاص زندگی نمیرسدیم. برنامه را با خبرها از تاجیکستان آغاز میکنیم. مقامات آژانسی آمار تاجیکستان گفتند که میزان مرگ و میر در نیم سال گذشته بیشتر شده است، ولی فوت به بیماری کووید 19 ربطی ندارد. نمایندگان آژانسی در این باره روز 30 ایول در یک نشست خبری صحبت کردند و خبرنگاران ما هم آنجا بودند. متخصصان میگویند که مرگ و میر ظاهرا از حساب کرونا ویروس زیاد شده است، ولی مقامات میخواهند مقیاس واقعی بیماری در تاجیکستان را پنهان دارند. گزارش امردین اولیموف. آژانسی آماری نزد ریاست جمهور گزارش می‌دهد که شماره مرگ و میر آدمان در نیم سال اول زمان خروج پاندمیای کرونا ویروس در تاجیکستان در قیاس با سال گذشته بیشتر از 11% افزایش یافته است. فوت عمومی 18815 لیکن از سبب کووید وزارت کووید 19 چون که معلومات فوری هست و وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی پیشنهاد میکند. طبق آمار وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی تاجیکستان سر از 30 اپریل تا 29 ایول 60 نفر در کشور از سیرایت بیماری کووید 19 فوتیده و بیشتر از 7300 نفر به این مریضی گرفتار شدند. طبیبان میگویند در آغاز پاندمیای کرونا ویروس در تاجیکستان که با علت کم بودن تست مریضان مانند به کووید 19 کم آزمایش می شدند و تعداد بزرگ اصلا به بیمارستان ها مراجعت نمی کردند، شماره گرفتاران و فوتیدگان می تواند خیلی بیشتر از آماری رسمی باشد. مرگ و میر اگر 11% زیاد شد گفته باشد تقریبا میشه حساب کرد که در ما اگر سالانه 35000 آدم میمرده باشد در 6 ماه اگر 11% زیاد شده باشد باشید اما حسابای غیر رسمی تقریبا به همین حد هست. ما تقریبا 1.5 تاجیکستان وجود کرونا ویروس را در کشور 30 اپریل اعلام کرد. تا آن زمان موردهای گرفتاری و مرگ و میر آدمان از بیماری‌های مانند به نشانه‌های کووید 19 آشکار شده بود و طبیبان اکثریت را به بیماری التهاب شش و دیگر مریضی‌ها نسبت می‌دادند. و در مقیاس جهان امروز تعداد گرفتاران بیماری کووید 19 از مرز 17 میلیون نفر هم گذشت. بر طبق گزارش ها کرونا ویروس نو که ماه دکبر در چین پیدا شد تا حال در سراسر جهان بیشتر از 660,000 نفر را کشته است. ساکنان ده میرزاچول کنار شهر دوشنبه از بوی غلیظ و افزایش مگس ها در محل زیستشان شکایت دارند. میگویند هوای پاک و تازه محلشان پس از آن غلیظ شد که صاحبکار در زمین های اطراف پاروی مرغ را پاشید. صاحبکار میگوید از این راه میخواهد حاصل زمین های کشت را بیشتر کند. همکارمان در شهر دوشنبه به این ده رفته عرض ساکنان و نظر جانب های دیگر را شنید. گزارش امردین اولیموف و سروین زیرهولا. این ساکنان جماعت چوریاکورون میگویند یک صاحبکار برای گرفتن حاصل فراوان از زمین‌هایش ده‌ها تن اخلاد را به دهه آورده مردم را به تنگ آورده است. آنها میگویند بوی بد از یک طرف و از طرف دیگر جاری شدن اخلاد بر رودی که آبش را استعمال میکنند میتواند سبب بیماری شود. من اینجا با آوردن اخلاطی اکو بخشش برای گفتن اخلاطی آدمیزاد ها من میگم که شما ببینید کانالی که اینجا اوی آشومدنی مردم آب می‌نوشند از همین آب اینا با گفتن تو بیاد من چشمم مسیوم کنید اینا میگه یک خدام نی خونه ما فرزندو قریب 8 نفر ما همین اخلاقی خوریم فرزند مردم دیگه کردور نیستم. روستای میرزاچول در جماعت چوریاکورون در 8 کیلومتری دوشنبه جایگیر است و در این دهه بیشتر از 300 اویله زندگی میکنند. الخوس اسماعیل و ساکن دیگری دهه میگوید نمیداند از بوی بدی اخلاط شکایت کند یا از سیلای پشه ها.
ӯ мегӯяд мошинҳои азиме ки ахлодро оварданд ба хонааш осеб расониданд. дуланора ба зиҳи хунам гузаронда сода ина хунаҳо ма биёе бине даруни хунаҳо кафидагӣ даруни оғило кафидагӣ охи пага ман ягум чӣ ёрдам мекуна ин мардак фоидаша дида залал шада ман расонда ман меҳмон дорум бовар ки айдистай пашара меҳмон нунма нахӯрда авқот овардам ай маҳсулоти дарунашда паша бисёра. аммо соҳибкор Ибод Давлатов дар як суҳбати телефонӣ ба Радиои Озодӣ шикояти сокинонро муболиға номид. ӯ гуфт дар воқеъ порӯи паррандаро ҳамчун нурии минералӣ ба замин рехтааст ки кори маъмулист ва ҳеҷ бадие надорад. ба қавли ӯ заминҳояш 1 километр дуртар аз маҳалли аҳолинишин ҷойгир шудааст ва ҳеҷ кораш низ ғайриқонунӣ нест. кишоварзон мегӯянд коре ки соҳибкор анҷом додааст набояд дар тобистони гарм балки дар фасли тирамоҳ карда мешуд ва бояд баъди рехтани ахлод онро ҷуфт карда зери хок мекард. дар ӯ ҳолате ки дар маҳаллаи мо 200 тонн порӯи мурғовараги рехтагӣ вақте ки вай зироатош об мемонад вай ҳам порувара об шишта мебарад канали поёнда мерезонад. охи шумо фикр кунед ки ҳози маҳалла мардими ҳамин маҳалла аз ҳамин канала об мехӯранд вай пасудашам деги тавақша ба ҳам об мешавад либоси сари либоси худашо гудакша ба ҳам об мешавад. охи шумо фикр кунед ки ҳози нафаси кашидагиш бо ҳавои ғайҷ либоси шиштагиш мисол ҳамаш микроб. масъулони ҷамоати чорякорон ба Радиои Озодӣ гуфтанд аз мушкили сокинон огоҳ ҳастанд ва барои бартараф кардани он талош доранд. сокинон мегӯянд шикоятҳои ба такрори онҳо ба мақомоти маҳаллӣ аз ҷумла ба идораи ҳифзи муҳити зисти ноҳия бенатиҷа буд. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. вазорати молияи Тоҷикистон эълон кард ки аз моҳи сентябр маоши кормандони соҳаи буҷавӣ 15% боло бурда мешавад. маоши миёна дар Тоҷикистон андаке беш аз 1300 сомонӣ муодили $130 амрикоӣ аст. сокинон мегӯянд афзоиши 15% маошҳо ночиз аст ва гаронии нарху наворо рӯйпӯш намекунад. мақомот ба имкониятҳои маҳдуди буҷа ишора мекунанд. тафсилоти мавзӯъ дар гузориши ҳамкорам Барот Юсуфӣ аз шаҳри Душанбе. шумо медонед мо вазорати молияи Тоҷикистон изҳори омодагӣ дорад ки фармони аз 1 сентябр то 15% боло бурдани маоши кормандони буҷавӣ иҷро хоҳад шуд. мо дар бюҷет ин маблағҳоро пешбинӣ кардаем ва тарҳи фармони президенти ҷумҳурии Тоҷикистон дар бораи зиёд намудани музди меҳнат аллакай омода шудааст. лоиҳа дар баррасии вазорату идораҳо қарор дорад. меъёри 15% боло бурдани маоши кормандони буҷавӣ дар оғози сол эълон шуда буд, замоне ки буҳрони коронавирус ҳанӯз ҷаҳонро такон намедод. кормандони оддӣ 15% боло бурдани маоши моҳонаро дар шароити мушкили коронавирус ва боло рафтани қимати молу маҳсулот ва зиндагӣ ночиз медонанд. 15% мизерне барои зиндагӣ ҳеҷ намешавад. агар 1000 сом ба 150 сом зиёд мешавад одхидаш 230 сом мешавад. хулоса зиндагӣ намерасадем. аксари кормандони бахши буҷавӣ бар инанд ки даромади аслии онҳо аз маоши кори асосияшон нест. ё кори изофӣ мекунанд ё кишоварзиву чоропарварӣ доранд ва ё фарзандони муҳоҷири корӣ. хел умумӣ баҳогузорӣ кунем кофӣ ҳам нест, лекин ба ҳар ҳол ба қадри имкон андак боланд шудан як бо мешава масалан як зиндагии хубтар кардан. ҳафтаи қабл саҳифаи Озодӣ видео пурсиши ғайрирасмие анҷом дод ки барои зиндагӣ дар Тоҷикистон чанд пул кофӣ аст. аз 31 000 нафаре ки овоз додаанд 85% 3000 сомонӣ барои зиндагӣ дар Тоҷикистонро кофӣ медонанд. дар воқеъ пас аз хуруҷи коронавирус ва бастани марзҳо ҳукумати Тоҷикистон гуфт ки мумкин аст имсол ба $400 миллион кӯмак ниёз пайдо кунад. президент Эмомалӣ Раҳмон дар номае ба раиси сандуқи байналмилалии пул вазъи иқтисоди Тоҷикистонро хеле ногувор тасвир карда гуфт интиқоли пули муҳоҷирони кори аз Русия 50% кам шуд. баъд аз муроҷиати ҳукумат ба созмонҳои байналмилалӣ баъзе аз ин ниҳодҳо ба Тоҷикистон $10 миллион кӯмакҳои бебозгашт доданд.
بعد بازگشت 32 عضو شرکت نظامی روسی واگنر در بلاروس، الکساندر لوکاشنکو پرزیدنت این کشور روسیه را در نیت‌های ناپاک و یا افلاس متهم کرد و از رئیس کگب کشور والری واکولچوک تقاضا کرد که قضیه را تحقیق کند. آژانسی دولتی بلتا روز 29 ایول گفت که 32 عضو خارجی گروه واگنر در یک آسایشگاهی نزدیک مینسک بعد آن بازداشت شدند که مقامات درباره به بلاروس با هدف بی‌ثبات کردن وضع این کشور وارد شدن بیش از 200 عضو شرکت از حساب شهروندان روسیه خبر دریافت کردند. الکساندر لوکاشنکو در یک جلسه شورای امنیت بلاروس در مینسک روز 30 ایول در این رابطه چنین گفت: من واکنش روس‌ها را دیدم. از حالا میگویند که بیگناهند و گویا ما خودمون آنها را به اینجا آوردیم. عیان است که باید وانمود کنند که نیت‌های افلاس نداشتند. شهروندان بازداشت شده روسیه در تحریض عملهای تروریستی متهم میشوند. بلاروس در آستانه انتخابات پرزیدنتی قرار دارد. روز 9 آگوست در بلاروس انتخابات پرزیدنتی دایر می شود و الکساندر لوکاشنکو بار ششم نامزدی خود را به کرسی ریاست جمهوری پیشبری کرده است. پرورش حلزون و یا تخم شلوغ در اوکراین یک تجارت تازه رواج یافته است، اما رشد ناکرده بر رکود دچار شد. دوستداران گوشت تخم شلوغ های اوکراینی در فرانسه و اسپانیا هستند، اما بنابر پاندمی کرونا ویروس و بسته شدن مرزها صاحبکاران نمیتوانند محصولات خود را به این کشورها صادرات کنند. چگونه پاندمی به پرورش حلزون ها در اوکراین ضربه زد؟ طاهری سفر گزارش می‌دهد. فروش این جانداران در اوکراین مثل حرکتشان شده است. سبب کرانتین و محدودیت ها است. پرورش حلزون یا تخم شلوغ در اوکراین 5 سال پیش آغاز یافت. حالا 400 خواجگی وجود دارد و امیدوارند تجارتشان وسعت میگیرد. ولی طلبات به محصولاتشان به سبب محدودیت ها در اروپا کم شد. باید حرارت و رطوبت درست نگاه داشته شود. آنها خشکی و یا نمی زیاد را دوست نمی‌دارند. اگر به آب افتند غرق می‌شوند. سرگئی دانیلکوف فرمه چروا پروریش را به خواجگی پرورش این خزندگان تبدیل داد. او میگوید $65,000 زیان دید و حلزون ها در یخدان ها نابود شدند. پرورش حلزون خرج زیاد می‌خواهد. برای 40 تانه آن 40,000 یورو ضرور است. برای 70 تانه 70,000 یورو. ما نمی‌دانیم این خراجات ها کی برمیگردد و یا امسال برمیگردد. از این جاندارها خوراک‌های گوناگون حتی برگر می‌پزند. برای راه یافتن به بازارهای نو ما محصولات نیم تیار آماده می‌کنیم. با میزوجان از بازارهای آسیا گفتگو داریم. با چند کشور اتحادیه اروپا راه یافتیم. برای چشیدن فرستادیم. با آدمان معقول شده است. در اوکراین خوردن حلزون رایج نیست، اما این رستوران در کیف رواج دادنی است. در رستوران ما حلزون را بسیار درخواست میکنند. وقتهای اخیر بیشتر محبوب شدند. از بس که شهروندان ما حالا به جای سیاحت کردن نمیتوانند، با کمک ما کمی سیاحت و دیگر جایها را میچشند. خواجگی های اوکراین سال گذشته به اروپا 250 تن حلزون فروختند. نقشه های بزرگتری داشتند ولی کم شدن طلبات برنامه هایشان را به مشکل روبرو کرده است. بینندگان ارجمند، وقتی برنامه اخبار آزادی اینجا به پایان میرسد، تشکر از شما که تا این لحظه ها ما را همراهی کردید. اخبار از این بیشتر را در سامانه رادیو آزادی www.azadi.org می توانید مطالعه کنید و در صحیفه آزادی ویدیو در شبکه اجتماعی یوتیوب ببینید. فردا صبحی بر وقت شما را در نوید بامدادی با خبرهای نو و تازه منتظریم. تا آن دم خدا نگهداری هر یک شما باشد.